ہندوستانی ریاست بہار ءِ سروزیر نتیش کمار ءَ یک مراگشے ءَ یک مسلمان زالبولے ءِ حجاب زور کتگ۔ اے ویل بہار ءِ شہر پٹنہ ءَ پیش اتکگ۔ مسلمان زالبول ءَ گوں اے حد آمیز سلوک ءِ سرا نتیش کمار ہندوستانی سوشل میڈیا ءُ ہندوستان ءِ سیاسی گلانی نیمگ ءَ باز ایراد گرگ بوگ ءَ انت۔ بہار ءِ سروزیر نتیش کمار ءِ ہلاپ ءَ سمیہ رانا ءِ مدعیت ءَ ریاست اتر پردیش ءِ شہر لکھنؤ ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ ہندوستانی ریاست بہار ءِ سروزیر نتیش کمار ءَ یک مراگشے ءَ یک مسلمان زالبولے ءِ حجاب زور کتگ۔ اے ویل بہار ءِ شہر پٹنہ ءَ پیش اتکگ۔ مسلمان زالبول ءَ گوں اے حد آمیز سلوک ءِ سرا نتیش کمار ہندوستانی سوشل میڈیا ءُ ہندوستان ءِ سیاسی گلانی نیمگ ءَ باز ایراد گرگ بوگ ءَ انت۔ بہار ءِ سروزیر نتیش کمار ءِ ہلاپ ءَ سمیہ رانا ءِ مدعیت ءَ ریاست اتر پردیش ءِ شہر لکھنؤ ءَ مقدمہ درج کنگ بوتگ۔